برون الاستيمنات أدقار مالا سوء راح هنا مارك بكاين ساك سوء صراحة توماس بارتي نمان وحوا يعرف الله يالا تراوزات نيك مرتني اللي قاسا عرف الله بس كابريل جوس حتى عرف الله واي بروني مساجم الله عربتي والله راح هنا بروني بروني حرارة روك عنابا أرسنال اللي لقى أركا ليفربول فرد رواي مانشستر توري جلسي يسرى الريح لما كان سيتي وفي عين أي كان لكن بنون رعاية زادان بتين أرسنال داو يس صعب تسألو هذا بريمير ليغ قرطة صوب بلاوضة نادي أرسنال نقول كفرت ليفربول نقول كفرت يونايتد نقول كفرت فانو علي فرق ما قد نهار توريالك وبلاو هوريالك بلاوي لكن تاجرياش أرسنال دانا هني واحد تاجرنا هاي يا أتكيس سكر طبعاً كلن يا أتكيس سكر طبعاً كلن عدي أتكيسته أيا قول أو خلنا توا طبعاً كلن هذا طبعاً كلن بس هنا أتكيستي عداس أيا قاعدة كرت هوريالك لكن طبعاً كلن هذا بدي كرين هلن آموس هل عيارة بدي لبع عيارة بدي سد عيارة بدي وحبه مكسو كرديس وحلا قربا طبعاً عيار هنا بديشت تين جيم هذا بديشت وحلا هنا عدا هوريالك ويكون ترتب كرتها لكن طبعاً جيم هذا بدي كرين معك على ما أنت أوجد وولفز على كلا ديرويا وولفز على كلا ديرويا وولفز نمام في عن بنون الديلي محمان يعني وولفز لما يسترك هذا لمبرنين أنا هي سموجي سيدو هذا كلا وولفز وحاي نمشي ذا نعين أرسنال مع الأرتيتا هل دليله كويستها وليه هو يقدر بوضعه سيجانجو يقدر بوضعه ورسيجانج بوس كان شغل كماله إيف ديسي ماشان كاليفوري إنك الله يتمبر تمبر هذا واقعنتي waga inkasto timber liftiga iska dhaleelay laba gool leedahay islaaw hata oo qatar igliye laakin arsenal meeshaas waxa leh ninkii dhahay ee calvary clean sheetki uu bilaawday clean sheetki waa bilaawday hambal yaa leh dhamaan taageerayaasha arsenal oo ugu horeeyay macallin shingis sanadkii hore waxa ka cadsanay wareegii labaad 2024 markii la soo galo ayaa gool bilaawday hada laakin arsenal maadaama gool sanadkaas waday guusha wali si socoto guushi asii socoto waxay taagan yihiin ba arsenal hadaa il duufno sanadkii hore amar hadaa il duufno kulanka west ham newcastle hadaa il duufno horta hal ciyaar iyo laba ciyaar kubad cagwaal iska badi kara ma diidan laakiin arsenal sanadkan waxay u socota in ee kulamadeeda xisaabtan wax loo xisaabta ma bilowdo hadda manchester city chelsea alle ele final xisaabta chelsea bareej gali karta way cilin karta anaanka nimanka iska fiirinayna nimankaas way nimanka iska fiirinayna mar walba oo aar mun horyaalna kula tartamno nimankaas way nimankaas in aa saarna way diirada ars united aba leeyay xalay baq koolinta ku wada ku jirnaa saan way maanta halkay ku jiraan booskoodi jiraan booskii lugu yaqaan jiraan shanaar jiraan kuwaas oo kala ka fikirnina liverpool lama fiican way ciyaarto ahan laakiin macallinka wato ma ahan macallin kulan ma ahan macallin cusub way macallin oo waxa way oo aas dhahayo sidii hor ma ahan adhi marka liverpool halka baqinana liverpool halka baqinana liverpool ciyaartay waan sita maanta ibiswich ja cambio wuxuu ku heysay ever ibiswich anaka ever cambio wolves ka diidna hal ever ku marsiin marka liverpool halka baqinana liverpool waa fiican tahay saacad laakiin macallinka ku cusub united tarman ugu jirtaba nimankan anaka waxa iskilaalinayna oo city liverpool kooxda labaad oo fiican waay maanta marka loo ya arsenal iyo ayri kar waa liverpool iyo man city yaani ma loo ugu jirto chelsea iyo مانشستر يو تاغريشو اسكا بوبو قاي موغي وخبا فيرين هور او سوقدا ارسنال نيكي كافت ساي اكون كو افورتي بكاي ساك وانا عاوي وانا دليي ما جرتو ايشاك ان لبدو اسكو باسينا او مالينا محمد صالح جول لي جول عاوي شاك اي بلاون بكاي ساك انتو جدي وو فوري انو حتى سي بد يار بغولش على كل حال ارسنال لما كان لاهو نما واخ واي سنه كان شقتها هدا وخا سو ودا مورينو مالاي مايكل مورينو ماشي ان واخ كدغا جق toban toban kal u fadhiiso oo awoodo ninkii baartay aan u dhaawacaydo noqon oo saan u dheelo waxa waaye waa sidii la rabay haddii ifan u dhaawac noqdana hebel murino kal laaya keenu yaaba meesha waa si adkaanin nimankan waxa waa nimasha qatay arsenal waxa ku jecla aniga taageerayaasha arsenal baroniga xalaa fiirsataan iyo ki maanta liverpool duur ka fiirsataan waxa ka qatarsan aabtan wala salaaxa saasa loo salaaxa oo digaarin loo oo salaaxa bakay saakanin la wasal salaaxad ingiriiska soo wareeriyeen kuwa ingiriiska dabiinaa ula dheelay walker inta ka mari karin qof kale ku agmari karin ebri ahayn hadda waa arta nagal reesna ninkaas muuqdo waaye oo maanta dhumbo kasto bokiska
بكاي ساك نكاس أركتن واي ما أنت حتى نوران لو قتل الرعناي يركلو في عن الرعناي لكن سيدو ذكر وحوي نمر عجيبه سيدو ذكر نمر عجيبه واي أرسنال is the best team حنبلي على إخرام على الموسى هذا الشاكد ونوب بلعوت تيك توك أسكو حركي كو حركي ميل بتاعيرات أرسنال جوكتين باي هدا جوكتين جدو إيو جبوين كسماي هدا جوكتين بلدوينه هدا جوكتين إيران شبل هذا الحين شبل هذا هوسه ميل بصومالي جوكت ربولان هدا قلم جوكت لوس مرابي ميلاس إلا كر سومالي هدا جوكت صاحبك محمود محمود قدري أصحاب تيدي كرة حيس لان الله سنة أصوب هريال أصوب أرسنال وقولوا صعته أرسنال أودي أرسنال هريال قاتو أسكت يا ريال مشان تاجراش ليفربول إبسويتش أنا يقيمه كان بيهارة لما كان ليفربول ما هن ميعصب جدود كوت كان بيدم بالكوا أدي كتير هوش الربع قبطين مهمة تقول هاد تقول واجرتين هم بلي أنا لا تاجراش ليفربول أسكو حمل مجرتو إيه أسخ خمس مجرو وهذا عشان جوش مهم واي جوش واجرتين لكن أنت مسيوي كرتين ما دايلي كرتين طبعا عيار وحرير وقول مجاري كرتين قول مجاري كرتين محمد علي الشغلية قبل عبتوه فايسوي قبل عبتوه هرت ميدو كون طيبة فايسوي عبتيو هقل إن إيش المحل هاي نسيت هقل كل واحد عندكوا كل صناو سي يعني أولي جرت ليفر بلا وحركة أيده سجدي سي أو رودري حالني كوا حيسينس عبتي فايسوي إسئلالي ولي يعني يد هذا أقول سناتو ولي كل صوني له كل واحد تاجر محمد علي الشغلية صاحبه معلن كان بس طلعه وني خلده هل حبوني يبصوا كده يا ملك أنا وأوجاه حقيقة واي معلن قال ليفربول وحني ترى يو وما أنت أصلي كرو تري كرا ملان كلام سيد عادي بالك أفرادي شنادي عادي واي من ده كلامنا كوي يونيتي ده هينا حسين جدي أصحابتي ده فريق واحد درا نمن تاجن وده يو هريال هل يا ليلي وحده حلو له وجان كهنا وجان كهنا بابا بابا وجان كوا قاده وجان كيا قبنا وجان كيا الله تجن وجان ور يونايتد كورمه هوغان قبطان مانتا ما قاده كو جرتين مانتا هلكا كو جرتين مس حسابيني سين ادينك مس حسابيني سين انيغا مر هورا اوغايبه كو اينا ميلتو عن فان كودي اي شيكادو اسكا دافا نيمان كاس شان يا ميل كوسس ا اورجينا نيمان كا مانتا سو قاتا دلايت مالا دلايت يو ميدكي كلا ايشان منزومي اي هبلي دفاعيو معانك حلو خو سمي برج جرب لما الدفاع وكان صري لما الدفاع دفاع دفاع اللي بدلاه وروير كان صو جول ربطاي ما يدفع عقله ماكتوني ولا حدا كاني معناك مانشستر حاله برج جرب جوش وسكاله جوش اسكربت موجي برج جرب اسكا وريال بلا هذا معلن ده عيارتو دي نيدو كجبي كوحده ما ديار سنن ما ديار سنو لا ولي هريال ابو ترتمي سي ديار سنن سي ديار سمو هريال ابو ترتمي يونايتد حق شق ما كوح لما ديسمبر وكوح كوح ديسمبر وكوح يونايتد وين دمت ولي قاعد كشكل هذا وح أركض دهنا تشيلسي نقاب كودي شو أركض دهنا سيتي واركض دهنا لكن عيارها كوحي أنا دهاي قولي جارين هرت قولي جارين ليفربول قولي جارين دهاي يونايتد واد دهاي أرسنال واد دهاي هم هرت هم بلي ماشى صور ده في دوجي وهمين وراني شو دي جاي وكل لعبة كرتين وعنو كسوق قبل جبينا في دوجان تاجرش أرسنال سنة كان بس يأمينه سنة كان بس يأمينه بنوني الله راحينا يلا استيمنا أرسنال كنت سنة كان بس يأمينه بنوني استيمنا أودجار مالله سوء راح هنا مر بكاي ساك سوء صراحة توماس بيرتي نمان وحوي عرف الله يلا تراوزات نك مرتني اللي جالس عرف الله هم بس كبري الجوس حتى عرف الله واي بنوني مساجم الله عربتي والله راح هنا بنوني ده بنوني حرارة روك أنا ما أرسنال اللي لقى أركان ليفربول فرد واي مانشستر توري تشيلسي إسرائيل الريح نمان كان سيتي وفي عين أي كان لكن بنوني رعاية زادرتين أرسنال ده سودو هذا اللي هم بلي تاجرات أرسنال سنة كان وسنة كان وابلا ذوريالك جوش أنا نقص أنا هنا.